کٹی سی۔ السلام علیکم دوستو، اے سارے دوست سارے امن گروپ دے سعودی عرب جدے توں سردار محبوب لنگاہ کوں شادی دی ڈھیر سارے مبارکباد ݙیندن۔ تہہ دل کولوں مبارکباد ݙیندن۔ سردار صاحب، تساں جیڑھا ڈی جی خان اچ کم کیتے، ماشاءاللہ، اتھاں کہیں سردار، کہیں نواب کائنی کیتا۔ اللہ پاک تہاݙے رزق مال برکت ݙیوے۔ آمین۔ او جگہ جتھاں 15,000 بندے دا کھاوݨا ہا، اخیر کتھائیں ڈھیر تھوڑی مسٹیک تھی ویندی ہے۔ کوئی مسٹیک کائنی تھئی۔ لیکن لوگ جیڑھے تماش بین ہن، تہاݙے خلاف غلط ویڈیو بݨائی پئن، تساں بالکل پریشان نہیں تھیوݨا۔ بالکل۔ بالکل، سارے محبتاں، سارے سنگت دیاں محبتاں تہاݙے نال ہن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ مجھے بھائی کیا آکھسو چاچا محبوب دے بارے؟ میݙے سٹ میں، میں محبوب لنگاہ کوں اساں حوصلہ افزائی کریندے۔ السلام علیکم محبوب خان، گودا، عزت ذلت اللہ تعالیٰ ݙیندے۔ اللہ تعالیٰ تیکوں عزت ݙتی ہے، توں غریبیں دا خیال کریندیں، مسکینیں دا خیال کریندیں۔ اللہ تعالیٰ تیکوں عزت ݙتی ہے، باقی اے لغڑی بندے تیکوں جتنا بدنام کرݨ چاہن، اے تیݙا کجھ نہیں کر سڳدے۔ تیݙا وݙے وݙے بندے نال ماشاءاللہ تعلق ہے۔ اور مزید بݨسی انشاءاللہ۔ انشاءاللہ۔ امن گروپ دی پوری پوری سپورٹ تیݙے نال ہے۔ جیڑھے ہلڑ بازے والے ہن، ٹیبلاں خراب کر ڳئے نے، لغڑی بندے ہن۔ شعور والا بندہ کݙاہیں روٹی رات تے جھڳڑا نہ کریسی، بکھا اٹھی ویسی، کن پچھوں گلہ نہ کریسی کہیں دا۔ باقی امن گروپ زندہ باد۔ امن گروپ زندہ باد۔ ڈھیر ڈھیر مبارکباد۔ تیکوں انشاءاللہ جب تک امن گروپ ہے پیا، تیکوں سپورٹ امن گروپ دی ملدی رہ ویسی اللہ دے حکم نال۔ باقی لغڑی بندے جتنا زور لاون تیکوں بدنام کرݨ تے، تیݙا کجھ نہیں کر سڳدے۔ اللہ تیکوں عزت ݙتی، اللہ تیکوں رزق ݙتے۔ انشاءاللہ اے ساری زندگی واسطے تیݙے واسطے عزت ہے۔ ہݨ بندہ اعتراض آندی پیا، لوہا پہاڑی دی شادی تے کیوں آ؟ آؤ سائیں۔ ہیں؟ آؤ سائیں۔ بندہ گورنر کے ایوارڈ گھنے، او کوئی عام بندہ نہ۔ ٻیا اعتراض کیتی پیا بھئی دی شادی تے تریمتی پروگرام ہے، خوشی ہے، خوشی دے وچ ہر شے چلدی ہے۔ اعتراض والیاں کوں اگنور کرݨے۔ محبوب خان اعظم۔ اساں امن گروپ والا سپورٹ اچ ہے ٻیٹھے ہیں تے تیݙی اساں کوئی طرح دا مشکل وقت ہوسی اساں اساں حاضر ہیں۔ باقی سنگت لو you تھی ڳیا۔ مبارکباد ماں ڈھیر ڈھیر شادی جا۔ ویڈیو لمبی تھی ڳئی، کٹ آ ڳیا۔